ساعت با وقتی پراگ رسو 15 و شما برنامه اخباری آزادی را در پخش مستقیم تماشا دارید. سلام بینندگان مهربان. خبرگزاری شو امروز 16 می از این قرار است. دادگاه مسکو حبس پیشکی 4 گمانبری حمله به تالار کروکوس را تا ماه август امسال دراز کرد. محققان مستقل کوشک‌های میلیون دلاری همسری سروزیر تاجیکستان را در دبی پیدا نمودند. و صاحبکار کلابی تجارت خود را از دست داد اما شغل دوست داشته‌اش را تشویق می‌کند. مدت 10 سال میشه که صاحبکاری را قطع کردیم. روزی با دوچرخه‌رانی مشغول هستیم. دادگاه بسمانی شهر مسکو پرونده 4 گمانبری حمله به تالار کروکوس را بررسی و مهلت بازداشت آنها را تا 3 ماه دیگر دراز کرد. گمانبران را به دادگاه با ریش و موی دمیده آوردند. یکی از آنها در عربچه میوبی دیده شد. کارشناسان میگویند ظاهراً آنها شدیداً شکنجه شدند. زمان بازداشت مقامات روس بدرفتاری و لط و کوبی آنها را پنهان نکرده بودند. کیومر سیاتو گزارش می‌دهد. محمد صابر فیضوف یکی از گمانبران به حمله مرگبار به تالار کراکوس سیتی در مسکو. او را روز 16 می با عربه معیوبی به تالار دادگاه آوردند. دادگاه ناحیه بسمانی مسکو حکم حبس او را به 3 ماه دیگر دراز کرد. مهلتی در بازداشتگاه ماندن ایبدار شونده فیضوف محمد صابر زاکرجانوویچ برای 3 ماه یعنی تا 22 август سال 2024 دراز کرده شد. این سعید اکرم رجب علی زاده است که هنگام بازداشت پلیس روسیه نمایشکارانه گوشش را برید و به دهانش گذاشته بود. در دادگاه دیده می شد که نصف گوشش نیست. سعید اکرم رجب علی زاده، دلیرجان میرزایوف، محمد صابر فیضوف و فریدون شمس‌الدین 4 گمانبری اساسی در حمله روز 22 مارت هستند. دادگاه ناحیه بسمانی روز 16 می حکم بازداشت این 4 نفر را تا آخر ماه август دراز کرد. بر اساس قانون روسیه تا ماه август باید مفتشان عیب آنها را دقیق کنند و پروندهشان را برای صادر شدن حکم به دادگاه فرستند. در نوارهای زمان بازداشت و نوارهایی که امروز دادگاه بسمانی مسکو نشر کرد دیده می شود که بازداشت شده ها شدیداً شکنجه شدند و سری حال نیستند. هنوز مقامات روسیه دلیل پیشنهاد نکردند که دست داشتن 4 نفر را در حمله اثبات کند. شبهه ها درباره این حادثه زیاد است که مقامات روسیه به هیچ کدام آنها پاسخی روشن ندادند. کارشناسان شبهه دارند که بازداشت شده ها به حملگران واقعی مانند نیستند. مقامات روسیه هم نوارهای دوربین‌های نظارتی را نشر نکردند که نشان دهند واقعا این جوانان در داخل تالار بودند یا نه. به سوال‌هایی که چرا پلیس فوراً به جای حادثه حاضر نشد و این 4 نفر در مرز اوکراین بازداشت شد پاسخی نیست. کاربرد سلاح پیشرفته ارتش روسیه گویا از طرف این مهاجران کی به آنها فروخته است شرح ندادند. به جای از بازداشت شده ها گپ گرفتن چرا آنها را شدیداً شکنجه کردند. این سوال‌های بی جواب شبهه ها را با گذشت 2 ماه درباره این حادثه بیشتر کرده است. اما گروه تندروی دولت اسلامی یا داعش مسئولیت حمله روز 22 مارت را به کراکوس به دوش گرفت. در این حمله 144 نفر کشته و زیاده از 500 نفر زخمی شدند. مقامات روسیه تا کنون 13 نفر از جمله 12 تاجیکستانی را با گمان دست داشتن در این حادثه بازداشت کردند. محققان OCCRP مرکزی پژوهشی فساد و جنایت‌های سازمان یافته در دایره طرح دبی انلاکت سندهای را درباره مالکیت اقبالخان نظیر و همسر قای رسولزاده سروزیر تاجیکستان در دبی یافتند. بنا به این سندها خانم نظیر و صاحب 2 ویلا یا کوشک در دبی بوده است که ارزش آنها در عموم به زیاده از 1,436,000 دلار میرسد. سرچشمه این مبلغ معلوم نیست. اقبالخان نظیر و در گذشته در اداره‌های فرهنگی کار کرده. زمان ریاست قصر فرهنگی به نام رودکی را در شهر خوجند بر عهده داشت. قای رسولزاده 63 ساله از ماه نوامبر سال 2013 نخست وزیر تاجیکستان می باشد. تفصیلات این پژوهش را بینندگان عزیز می توانید در وبسایت رادیو آزادی پیدا کنید.
شاید در یک کشور دارا آدمان زیادی یافت که قدرت خریداری چنین خانه و کوشکارو در دبی و یا دیگر گوشه های عالم داشته باشند. ولی تاجیکستان یکی از کشورهای فقیر در جهان است. در این خصوص هفتم می مجله آمریکایی گلوبال فایننس نیز تاکید کرده است. در رده‌بندی نوی این مجله تاجیکستان مقام 43 را دارد که در میان کشورهای شوروی پیشین و آسیای مرکزی از همه فقیرترین به حساب می رود. این نتیجه گیری بر پایه معلومات صندوق بین‌المللی پول تهیه شده است. در این شاخص مجموع محصولات داخلی از روی قابلیت خریداری به هر سری اهالی در یک سال حساب شده است که در تاجیکستان 5832 دلار را در بر می گرفته است. همکارمان میرزانبی خالقزاد به سوالهای ما و جزئیات بیشتر این موضوع پاسخ میدهد. سلام بر شما. چرا این پایگاه تاجیکستان را یکی از کشورهای فقیر میداند؟ تشکر شعلا. هرچند تابستان سال گذشته وزیر اقتصاد و رشد سودای تاجیکستان زفقی زاده در سازمان ملل متحد گفته بود که سطح فقر و کم بیزاتی در تاجیکستان به طور چشمگیر کم شده، از 31% سال 2015 تا 22.5% سال 2022 کاهش یافته است. اما گلوبال فیننس تاجیکستان را کشوری دارای ذخیره‌های غنی و اهالی فقیر نامیده آورده است که صرف نظر از ذخیره‌های فراوان کشاورزی، طبیعی و معدنی، اهالی جوان و مبلغ‌های هنگفت انتقالی مهاجران از خارج، این کشور با کمی بالاتر از 10 میلیون اهالی یکی از فقیرترین کشورهای آسیا به شمار می‌رود. به گفته این مجله، پایگاه تاجیکستان در بخش یاری‌های اقتصادی و امنیتی به روسیه و در بخش یافتن منبع‌ها و سرمایه‌گذاری‌های زیربنایی بیشتر به چین تکیه کرده است و برای تأمین امکانات همکاری با دیگر منبع‌های بین المللی به مشکل روبرو شده است. گفته می شود که کشور برای کاهش سدگذاری‌های بیوروکراتی و فساد، بهتر کردن مدیریت و زیرساخت‌ها و بخش کم رشد کرده بانکی کاری کم می کند. یک دلیل دیگر را سیاست‌های خودکامه در تاجیکستان دانسته است. لوکا ونتورا، مؤلف همین رده‌بندی، نیز گفته است حکومت‌های فسادزده، گذشته استعماری، سستی اجرای قانون و همسایه‌های تجاوزگر نیز از سبب‌های فقر دوامدار بوده است. اما موقع دولت و نظر کارشناسان چیست که چرا تاجیکستان همانا در این رویخط باقی میماند؟ ببینید، وزارت اقتصاد بارها اعلام کرده است که تاجیکستان بعد جنگ شهروندی یکی از کشورهای موفق در پس کردن سطح فقر است که از 89% آخر سالهای 90 و 22-23% در سالهای آخر پایین آورده شده است. اما اقتصاددانها از جمله لطف‌الله سیدمرادوف، رئیس پیشین پژوهشگاه اقتصادی اکادمی علم‌های تاجیکستان، میگوید که باید فرصت فراهم شود که مردم از همه امکانات‌های اقتصادی بازاری استفاده کرده توانند. باید راه‌های درآمد اهالی را زیاد کنیم. امکانیت داده شود که مردم از همه نمود مالکیت فایده به دست آورند. بانک‌ها باید قرض‌های استعمالی را با فایزهای پستر دهند. تشکر. یادآور می‌شوم همکارم میرزانبی خالقزاد بود که درباره بار دیگر فقیر اعلام شدن تاجیکستان صحبت کرد. شما برنامه اخباری رادیو آزادی را تماشا دارید. رسانه‌ای شدن قبول طرح قانونی که گردک کودکان را در تاجیکستان اجازه نمی‌دهد، واکنش‌ها را در شبکه‌های اجتماعی و هم بیرون از آن به بار آورد. در حالی که مقامات و وکیلان پارلمان جزئیات این طرح را شرح نمی‌دهند، بعضی ساکنان را چنین تصمیم ناراحت کرده است. چرا این موضوع را همکارانمان براد یوسفی و علیشیر ظریفی به بررسی گرفتند. وکیلان مجلس نمایندگان از طرح قانون پشتیبانی کردند که ایدگردک کودکان را در تاجیکستان منع می‌کند. بررسی طرح قانون درباره تنظیم جشن و مراسم را سلیمان دولتزاده، رئیس کمیته دینی تاجیکستان، در حضور وکیلان معرفی نموده سبب این تصمیم را تربیت درست کودکان و تامین امنیت آنها در روزهای عید رمضان و عید قربان نامیده است. در کمیته دینی تاجیکستان و مجلس نمایندگان تاجیکستان کسی حاضر نشد در روبروی دوربین رادیو آزادی این موضوع را شرح دهند. در کمیته دین گفتند طرح قانون را بعد نهایی شدن و انتشار رسمیش شرح خواهند داد. یک وکیل مجلس نمایندگان که نخواست نامش برده شود گفت هدف از منع ایدگردک کودکان نظارت و تامین بخطری آنهاست.
дар парлумони тоҷикистон гуфтанд риоят накардани талаботи қонун ва ё ба идгардак баромадани кӯдакон дар рӯзҳои иди рамазон ва қурбон муҷозоти маъмуриро барои волидайн пешбинӣ кардааст. манъи идгардаки кӯдакон дар шабакаҳои иҷтимоӣ вокунишҳои зиёдеро ба миён гузошт. идгардак як шодӣ як хирсанди кӯдакоа мақсад идгардакам ҳами хеманд кини бои та кӯдако мебуроям вай кӯдако ҳами қарӯза нигоҳ мекунад моҳ сол меояд ки ждат кинам идгардак шава буроем як хони хеш ҳамсоя равем ягон бадӣ надора аку хеле агар фикр кини ид барои ҳами кӯдака инаким хай бо барои ҳами як мисол таълими тарбияи мисол як вай чи дигар айда гардак хуб аст ин ху як равоҷ аст дар кули дунё штука мегардим калоном мом равоҷ дорем дар ватани худ дар ид мегардим пеш дӯсто хишовандо мерим ха бошад бо нақстар кӯдако хай хурсанд мешаванд хай кунанд ин аз қадим мондагия ин кӯдако гардан идгардаки хурсандӣ барои кӯдако идгардак бошад кӯдако бояд як хурсандӣ кунанд дар ид ҳарчанд кӯдакон дар рӯзҳои иди фитр ва қурбон ду иди мусулмонӣ идгардак мекунанд баъзе коршиносони умури дин бар инанд ки чунин амал ба дин рабте надорад ва он ба тарбияи кӯдакон низ наметавонад таъсири манфӣ расонад. чаро як урфу одатҳое дар ҳар қавму миллате бармехезанд ки ино обу ранги динӣ мегиранд ва ин хоси фақат мо тоҷикон нест яъне дар хеле ҷоҳои дигар хеле масоиле ҳастанд ки онҳо ҳам дар маросимҳои динӣ анҷом мешаванд вале хоси ҳамун минтақа ҳамун кишвар ҳамун мардум ҳастанд ки ҷои дигаре дида намешаванд ва ин ба лиҳози шариъ ҳам каду мушкиле надорад. яъне баҳси идгардак кардан ё накардани кӯдакон чанд сол боз дар тоҷикистон идома дорад. ин мавзӯъ дар аввали моҳи апрели имсол баъди расонаӣ шудан як номаи вазорати маориф ба мактабҳои кишвар бештар доғ шуд. он замон баъзе фарҳангшиносон гуфтанд идгардаки кӯдакон хилофи урфу одат ё фарҳанги миллии тоҷикон набуда баръакс чунин амал меҳру муҳаббатро миёни одамон бештар мекунад. дар шаҳри кӯлоб як ҷавони соҳибкор ки дар тиҷорат муваффақияти зиёд надошт тавассути дучарха ба гардишгарӣ пардохтааст. ҳарчанд ӯ аз ин шуғл фоидаи молӣ ба даст наовардааст вале хушҳол аст ва дигаронро низ барои пайвастан бо ӯ ташвиқ мекунад. маҳмуҷон раҳматзода гузориш медиҳад. рустам одинаев пас аз 2 соли бекорӣ барои худ шуғли наверо пайдо кард. дучархасаворӣ. ӯ то охири соли 2022 тоҷир буд. вале додситони кӯлоб ӯро барои нақзи қонунҳои тиҷорӣ ҷарима кард. рустам тиҷоратро канор гузошт ва дар ҷустуҷӯи шуғли нав шуд. пеш ба соҳибкорӣ машғул будам ва муддати 2 сол мешавад ки соҳибкориро қатъ кардем. ҳозир ба дучархаронӣ машғул ҳастем. 3 моҳи пеш дар шабакаҳои иҷтимоӣ аз шуғли наваш хабар дод. рустам аз ҳамсолонаш даъват кард ки бо ӯ ҳамроҳ шаванд. ба гуфтаи рустам дар оғоз касе ба ибтикори ӯ эътибор накард. аввалин сайёҳате ки ман кардам то ноҳияи восеъ рафтам. ягон кас пайдо нашуд ки ҳамроҳ шавад бо ман. ҷои восеъ рафтӣ масалан кӯи намак рафтӣ киҷо рафтӣ? то маркази восеъ то бозори марказӣ рафтам. аз он ҷо бо баргашта омадам. ягон кас ҳамроҳ нашуд мақсад бо ман. рустам дигар танҳо нест, балки бо худ 2 ҳамсафар ҳам дорад. ӯ мегӯяд ҳамсафарони худро аз бозор пайдо кардааст. бале сафар беруни ҷумҳурии тоҷикистон дорем. сафар нақша ҳаст аз аввал ба шаҳри ӯзбекистон ва ахирон сафаре ки мо мехоҳам анҷом диҳем ин хонаи худоро зиёрат кардан аст. рустам забони англисиро медонад ва ин забон ба ӯ нон медиҳад. сомон бошад устои дучарха аст ва ба таъмири дучарха машғул аст. рустам ният дорад як нуқтаи хизматрасонӣ барои сайёҳон таъсис диҳанд. ӯ мегӯяд ки нуқтаи хизматрасонии онҳо барои сайёҳони хориҷӣ ройгон хоҳад буд. ин 2 нафар мехоҳанд ки дигар алоқамандон низ ба тими онҳо бипайванданд. маҳмуҷон раҳматзода, озодӣ, кӯлоб. дӯстони азиз, бо ҳамин гузориш барномаи мо ба поён мерасад. ташаккур ки то ин лаҳзаҳо бо мо будед. фаромӯш накунед фардо боз барнома дорем ва шуморо мунтазир хоҳем буд. то он дам худро эҳтиёт кунед азизон ва худо нигаҳбони ҳар якат.